تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 565. در این برنامه هنرمندان اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ.